السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أهلا وسهلا بكم معي في هذا الفيديو. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير. البنات كي راكم دايرين؟ إن شاء الله تكونوا في أحسن الأحوال وتكونوا بخير. هذا هو الفيديو اللي قلت لكم البنات نشاركوا به، تشاركوا معايا فيه في الكفرطة اللي قلت لكم عليها، كفرطة تاع المواليد ولا كفرطة تاع البيبي ولا كي اللي يقولها البطانية ولا ما عرفتش، مانيش عارف كيسموها ولا كوفرولي ولا مفرش ولا اي حاجه. المهم هذا هو اللي بغيت نشاركها معكم البنات، واللي بغات تشارك معنا في هذا الفيديو هذا يعني تخدمها وترسلها لي في الخاص، كما راني قلت لكم البنات ارسلوها لي في الخاص، ما ترسلوهاش في الجروب، ارسلوها لي في الخاص هكذاك باش نكون ندير لها المونتاج ونديرها في هذا الفيديو هذا. ان شاء الله تبقى لنا ذكرى بيناتنا، يعني ماشي هذا هو المقصود، ولكن المقصود باش نشوفكم هكذاك تولوا لخاطرش موالفه ندير الفيديوهات والفيديوهات ما يطبقوش، يعني يبقاو هكذا في يشوفوهم البنات ويديروا ويخدموا كيما هما، ولكن كاين بزاف اللي عندهم الخدمه، كاين اللي عندهم مثلا الشغل تاعهم، تقول غدا ندير، ولكن هذاك الفيديو يتنسى، ما يلاخرش، يعني ما تطبقوش في الوقت، نقولوا تنسى هذيك الغرزه اللي دارتها، كاين اللي ما تمركيهاش، المهم كاين اللي ما تمركيهاش، وكاين اللي المهم هذا هو المقصود تاعي. بغيت باش هكذاك نطبقوها كاملين، هكذاك ما يبقاش عليها التساؤلات. هذا الغرزه هذه سهله بزاف، درك نشرحها كيف البنات، نشرحوها في رحبه. هذا الغرزه هذه كما قلت لكم طلعوا لي كوت هما الاولى، لي كوت، وانا نديرو عين على عين، ما درش لي كوت، يعني ما نبداوهاش بلي كوت، هي كيما هذه هي الحاجه المهمه، ما نبداوش، ما نديروش كاع لي كوت، ما نديروش لي كوت، نديرو زيكزاك هو الاول، نديرو سطرين سي ان اكس اكس، ونديرو سطر بالان كيما مالف، من نديرو غير ان غير خطره، ومن بعد نبقاو نقسمو في العيون، نديرو ثلاثه من هذه الجهه، تشوفوا هنايا يعني ثلاثة منا هكذا، ثلاثة منا. ومن بعد البنات نطلعو بوسوارات، نطلعو ثلاثة، كل وحدة نطلعو لتاعها، يعني نطلعو ثلاثة هكذا، شوفو. ومن بعد نبقاو نقسمو، ندير وحدة هذه التحت مثلا، هذه الفوق، هذو اللي راهم هنايا تشوفو فيهم، هذو نديرو زوج الفوق وحده تحت، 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 هذو. وهنايا من الجهه هذه نديرو العكس، نديرو العكس تاع هذو، يعني نديرو العكس، يعني نديرو هنا من درنا زوج الفوق، هنايا نديرو زوج تحت وحده الفوق، هذو هما البوسورات نقسمو كيما هكا. هكذا يعني البوسورات هما المهمين في هذا الغرزه هذه، مهمين جدا، يعني مهمين جدا جدا في هذه الغرزه هذه. منا كما قلت لكم الا درنا هذا الفوق من هذه الجهه، نديرو زوج الفوق وواحده تحت، ومن هذه الجهه هذه نديرو العكس تاع هذه، واحده الفوق زوج تحت، يعني تحت شويه، شوفوا كيما هكا راني قسمتهم، ان شاء الله هذه تكون، هذه هي شوفوا كيما هنايا، هذه هي التطبيقه هذه، شوفوا من هكذا هلا. وهنايا البنات نديرو اللقم السوداء، ونديرو المانيفال الفوق، يعني باش يبقاو لنا ثلاثه في وسط ثلاثه، لوباري ما يبقاوش يشوفوا في هذا البلاستيك هنا، ما يبقاوش يشوفوا هذا البلاستيك، يبقاو يشوفوا في الخوا، ياك يبقاو يشوفوا في الخوا. نديرو ا اكس منا، فلاش منا، ياك، ونبقاو نخدمو عادي، يعني ما عندناش حتى ما نبدلو، ما حتى شي ما نبدلو ما والو، نبقاو نخدمو عادي. هكذا
تخدمها بعد المرات تشوفوا الخيط طلع كيما هكذا، تشوفوا هذا الخيط هكا طلع، هذه مكان على معلش. من بعد غادي تشوفوا هو هذا هي السر تاع الغرزه الشابه كيما هكا، هذا هو باش تجي شابه الى قد هاد الخيطان يخرجوا كيما هكا. المهم ما كاش علاش تقولوا الخيط طلع ولا هذا ماهوش، شوفوا شوفوا كي طلع معلش، هذا معلش شوفوا شوفوا كيما طلع هذا الخيط هنا. ولا هذه هي البنات، هذه الغرزه تاع البنات اللي ما عندهمش الماشين، اللي عندهم الماشينه فيها البوسوارات من كل جهه، من كل جهه. شوفوا البنات كيما قلت لكم، منا نديروا زوج طالعين وحده مهوده، في هذو ثلاثه راهم يخدموا، من هذه الجهه نديروا وحده طالعه وزوج مهودين، يعني نديروا العكس تاع اللي درناه منا، نديروا العكس تاع منا. ولكن اكس اكس كيف كيف، فلاش فلاش كيف كيف، فلاش من هذه الجهه اللي منا، هذه الجهه اللي منا، يعني ماشي مثلا نديروه منا، لا نديروه من هذه الجهه، هذه الجهه هذه، من هذه الجهه ومن هذه الجهه، يعني من الجهه اللي مقابل اختها، ما نديروش وحده من الجهه اللي مليه وحده الجهه اللي مليه، لانه خدموا كيما رانا كيما راني نشرح لكم. العيار على خمسة، الكوفيرطه هذه البنات ضروري نعطيكم القياس، القياس 75 75 75 75، والصوف نديرو فيها 200 غرام، 200 غرام 200 غرام صوف، يعني إلا ما درناش 200 غرام صوف نديرو فيها في هذا الاخرى هذه، في هذا الغرزه هذه نديرو فيها 400 سطر، 400 سطر ولا نديرو 400 سطر، الا ما عندكمش الصوف معبره نديرو 400 سطر، 400 سطر بلا الحاشيه. الحاشيه من بعد نخدموها، الحاشيه نوريها لكم كيفاش خدمناها المره اللي فاتت، خدمنا ماشي انا ما خدمتهاش معكم ولكن راهي كانت في واحد الفيديو، نوريها لكم غير هكذا في الفيديو صغير باش تشوفوها. هذه هي، يعني يمكن هذا هو الشهوه اللي بغيتوه البنات. كما قلت لكم هذا هو التركيب تاع الماشينه في الاول، ما نديروش لي كوت، هذا هو المهم في الكفرطه هذه، كفرطه ولا المفرش، ما نديروش لي كوت، ونديروا اللقم السوداء، وهنايا كما قلت لكم نديروا المانيفال الفوق، المانيفال الفوق هكذا كيبقاو لنا هذو ثلاث عيون هنايا، مثلا هذو الثلاث عيون يبقى لنا في الوسط الخوا تاع هذا، في وسط الخوا ما يبقالناش مقابل هذه، كون يبقى لنا مقابل هذه يبقى لنا الغرزه تجي ملمومه، ياك نقول الغرزه تجي مزيره. هذه هي اللي خدمتها معكم، نوريها لكم كيفاش خرجت لي. انا درت اللون تاعي البنات، درتو اللون تاعي درتو في الوردي، الكوفرطه تاعي انا غادي نديرها في الوردي، وانتوما شوفوا البنات شوفوا كي خرجت هايله ما شاء الله تبارك الله، شابه بزاف، يعني شو قربوا هكذا هكذا خرجت انا تاعي، خرجت هكذا شابه، ان شاء الله تخرج لكم فانتوما هايله كيما هكا. شوفوا هذا المانيفال من نديروه في الوسط، من نديروه في الفوق يخرج لنا غرزه عريضه، لو كان مثلا نديروها نبغوا نديروه تحت المانيفال تحت يخرج لنا الغرزه ملمومه، ياك ملمومه. هذه هي الغرزه تاع اليوم، ان شاء الله تخرج لكم هايله. والبنات اللي ما عندهمش، يعني هذه انا كما قلت لكم درتها للبنات اللي عندهم اللي عندهم البوسوارات من جهتين، هذوما البنات اللي عندهم البوسوارات من جهتين، ومن بعد نديروا البوسوارات تاع البوسوارات اللي ما عندهمش البوسوارات منا، كاين البنات اللي عندهم البوسوارات غير من هذه الجهه، درك ندير لهم الغرزه تاعها. البنات فرانساز غادي يشاركوا معنا، قال لك نشاركوا معنا، ولا قال لي كيفاش ماكش تهضري لنا، ماكش تشرحي لنا فنيا حنايا باللغه تاع الفرنسيه، غادي نشرح لكم باللغه نشرح لهم باللغه تاع الفرنسيه، يعني ان شاء الله يكون ان شاء الله يكون هذا كاع الدرس اللي عطيت لكم راه مفهوم،
هكذاك باش نتكلموا باللغة الفرنسية. Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, on va faire une petite couverture pour naissance, yani pour naissance pour un enfant. Ce petit motif, donc comme je dis aux filles, j'ai commencé par les côtes. Par les côtes, comme l'habitude, quand on commence par les côtes, le zigzag. Après, XX, on fait deux rangs. Un rang, un autre rang avec le N, et après on commence à partager les mailles. Les mailles, on le partage à cette façon, je vous montre à tout prix, comme ça. Voilà. Je partage 3 par là, 3 de ce côté. Voilà, 3 là et 3 là. Chaque côté, on met 3. Voilà. Je partage à cette façon. Là, là. Et après, on monte les poussoirs. Les poussoirs, on monte les poussoirs. 3, 3, 3, 3. On monte d'abord 3, 3, 3 pour chaque maille qui travaille. Et après, on partage les mailles. Les poussoirs. On partage les poussoirs. On laisse 2 monter. On descend 1. À cette façon. Donc, 2 qui sont un peu montés. Et 1 qui est un peu plus bas. À cette façon. À ce côté, on fait comme ça. Pardon. L'autre côté, on fait l'inverse. L'autre côté, les filles, on fait l'inverse de cela. Donc, l'autre côté, c'est là comme il y en a 2 qui montent. L'autre côté, on fait 1 qui monte. Et 2 en bas. On range les poussoirs avec ça. Parce qu'il y a les filles qui m'ont dit pourquoi les poussoirs ils descendent quand on passe et descend. Donc on range les poussoirs avec la petite peigne. Comme ça, ils sont exacts avec la flèche qui passe. Voilà. On fait aussi les abusseurs noirs. Je ne sais pas si ça se voit trop, ça se voit bien les filles. Regarde, à cette façon. Un qui est plus bas, 2 à haut. On fait la taille de la couverture. La taille de couverture, 70 mailles, 70 mailles. Donc il y a le numéro par là. Ouais, 70, 75, 75. De là, j'ai fait la mesure avec les filles. 75, 75. La largeur de la couverture. Et la longueur, on fait 400 rangs. 400 rangs, ça nous va très bien. Après, comme je vous dis, on a partagé les mailles comme ça. Et l'autre côté, on fait l'inverse. L'inverse de cela. Donc l'inverse, il y en a un qui monte et 2 qui descend. Pas tout à fait en bas de leur place. Parce qu'ils vont travailler après. Donc on fait AX, AX à chaque côté. Pardon. Je fais... Après, ça tombe ma caméra. Donc, ce côté AX. Ce côté AX. Flèche. Flèche, c'est celui-là. Flèche, c'est celui-là qui est à ce côté. À ce côté et à ce côté. Donc, voilà, il faut... C'est les mêmes. Voilà. Cette flèche-là, il y en a un autre pareil que celui-là, de l'autre côté, AX, AX. Donc, et la densité de la machine, 5. Et là, le manivelle à eau. Donc, comme le manivelle à eau, ça nous donne le travail large. Attends, je vous montre comment il sera. Voilà. Il est joli, très joli. Donc, il n'est pas comme d'élastique. Il est large. Voilà, c'est ça la couverture. Voilà. Ça, c'est les filles qui veulent faire une petite...
On va faire un petit concours. On va faire un petit concours avec les filles de mes abonnés. Donc, on va le faire ensemble. C'est ça qu'ils veulent faire. Donc, moi, je fais, quand je mets cette vidéo sur YouTube aujourd'hui, peut-être, vous allez me le dire dans le commentaire si vous voulez participer avec nous. Voilà. J'espère que j'ai tout dit. Donc, on fait aussi la peigne et les pois. Et après, on travaille tranquille. On travaille sans. Ouais, normal. Ouais. Et je dis aux filles, quand on trouve ce fil qui sort, il y a des fils qui sortent par là, c'est pas grave, ça c'est normal. Voilà. Voilà. Il y a des fils qui sortent quand on travaille ici, il y a des fils qui sortent, ça c'est pas très grave, ça c'est ça le point. Voilà. Voilà. Tranquille. On travaille tranquille. Et c'est tout, je pense. Je pense que c'est bon. Il y a les filles qui m'ont dit, vous expliquez pas en français. Donc j'espère que ce petit point, il est. Je pense que c'est bon. Je pense que les filles vont compris. C'est compris, quoi. Voilà, c'est comme je vous dis, les filles qui veulent participer avec nous. Et dans les commentaires, elles me disent, on va participer. Et. Après, je vous mets le numéro de mon WhatsApp sur le dans mon dans le commentaire dans le commentaire et vous allez m'envoyer les photos de votre travail dans le WhatsApp et le prénom. Voilà, comme ça le prénom et la photo il sera avec la vidéo prochaine. Pas celui-là qu'on a fait aujourd'hui, mais la vidéo prochaine. Voilà. La vidéo prochaine, quand on finit ce travail. Donc, quand on finit ce travail, je vous montre aussi le je passe la bordure qu'on va faire. La bordure qu'on va faire, on va le faire cela. Voilà. Ça, c'est aussi très facile. Ça, c'est le bordure de cette couverture. Voilà. Et je vous montre comme ça, vous allez voir 4 avec le G, 4 avec le N. Ça, c'est le manivelle en bas et les abusseurs orange. Donc, c'est ça la bordure qu'on va faire avec la couverture. Voilà, merci les filles. Et vous allez voir l'autre côté, l'autre machine. On va le faire aussi avec l'autre machine. Les filles qui n'ont pas les poussoirs de chaque côté. Il y a des filles qui n'ont pas les poussoirs de deux côtés. Donc on va faire aussi avec l'autre machine. Allez, à tout à l'heure. Je vous explique aussi pour l'autre. Désolée, je vais ranger ma caméra. Désolée les filles, je suis pas attardée. Je vais peut-être allumer la lumière. C'est difficile aujourd'hui pour la caméra, bouger la caméra, c'est difficile. Enfin, j'allume la lumière. Voilà. Voilà. Avec ça, on va faire ce côté. Donc, le deuxième point pour les filles qui n'ont pas les poussoirs de ce côté. Donc aussi c'est très très facile ce point ici, ce point-ci. Donc il est très très facile. Donc on va le faire.
Attends, je regarde parce que parfois, faut pas que j'ai fait n'importe quoi. Voilà, ce poids-là, ça je vous explique aussi en français, ce poids-là, c'est pour les filles qui n'ont pas les machines avec les poussoirs. Parce que moi j'en ai deux, et ils ont tous les deux les poussoirs. Mais il y a des filles qui veulent participer de ce petit motif, mais j'en ai plein de filles dans le groupe qui sont pas, qui n'ont pas les machines avec les poussoirs. Donc, j'ai fait les côtes. Comme j'ai fait les côtes l'habitude, pareil, cela juste, je vous montre comment. Mais on commence juste avec le poids, on ne met pas les côtes, la couverture de ce petit poids-là. Donc, j'ai monté chaque maille, je l'ai monté son poussoir, voilà, et après, je commence à partager les mailles, les poussoirs. Il y en a un, il y en a deux un peu plus bas, deux un peu plus haut. Parce que vous travaillez, ces deux-là, ils vont travailler. J'en ai plein de trucs par terre. Voilà, c'est. Regarde comment ils sont partagés. C'est deux à haut, deux en bas, deux à haut, deux en bas. Comme les zigzags, mais c'est deux, deux, deux à deux. C'est partagé deux à deux. Donc, ce petit motif-là, on le fait la densité 5. On met F, F, X, F, X. Par là, C, N. Là, on fait rien. Comme, là, c'est normal. On fait C, N, densité 5. Par là, densité 5, pareil. Et ce côté-là, on fait F, X, F. Juste, on va changer avec la flèche. On va faire 8 rangs sans la flèche, 2 rangs avec la flèche. La couverture, pareil, 75-75, 400 rangs, 400 rangs. Voilà, celles qui veulent participer, celles que les filles qui n'ont pas, ils n'ont pas les poussoirs de ce côté. Donc, ils vont participer avec ce poids-là. Je pense que c'est bon, les filles. Voilà, c'est ça. Je pense que c'est très bien. Voilà. Parce que, pareil, manivelle à haut. Cela. Manivelle à haut. Pareil. Ça, c'est, par contre, les abaisseurs orange. Cela, c'est les abaisseurs orange. On ne peut pas changer les abaisseurs. D'accord. Voilà. Comme c'est marqué. Les filles, à très bientôt pour les filles qui l'ont pas, qui parlent en français. Salam alaikum wa rahmatullah, les bnat, kera kom dairin, inchallah tkounou bi khair wa ala khair. Les bnat, wajedt lkom l'gorza thaniya, yani l'gorza thaniya, les bnat li ma andhomch le poussoirat men hada ljiha. Drok derna kima qult lkom les côtes. Men les côtes, nديرو غير ستار برك, yani ستار من تحت برك, ما نديروش les côtes. لخاطرش هذا الغرزة هذه ما فيهاش ليكوت. نديرو نطلعو الاخرين هذا البوسوارات او الضواغط, ومن بعد نقسمو اثنين تحت اثنين الفوق هكا كما زيكزاك هكذا, اثنين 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 هكذا هكذا كما راني موالفة نشرح هكذا كما موالفة نشرح زوج الفوق زوج تحت هكذا. ومن بعد البنات نديرو F, F, X, F, X, F, X. نديرو 8 سطور مع بلا لا فلاش, سطرين بالفلاش. دروك نقلعو الفلاش نديرو 8 سطور. نديرو فلاش سطرين نقلعو نديرو فلاش هكا
فلاش البنات كاملين كاملين البنات اللي يشوفوا هذا الفيديو بغاو يديروا المشاركه معنا ويشتركوا معنا في الفيديو هذا. قلت لكم اللي بغى يشترك معنا في المسابقه او تشترك في المبادره هذه من تكملوا تبغوا تكملوا الغرزه هذه ولا الكفرطه ديروا في الاخير دو لو سي ان سي ان سي ان سي ان في كل يعني في كل الماشينه هذه والماشينه الاخرى يعني ديروا سي ان سي ان وقطعوا وكملوا سي ان سي ان وكملوا. يعني نوريكم كيفاش خرجت هذه غرزه للبنات اللي ما عندهمش البوسوارات من هذه الجهه. يعني هذه هي ليهم هما يخدموا لي هذه الغرزه هذه والاخرين يخدموا الغرزه الثانيه. يعني هذه هي ان شاء الله هذه الزوين ما شاء الله شابه بزاف. يعني هذو هما هذه هي الكفرطه اللي قلت لي سقسيتها باين هي خدموها لي كما قلت لكم البنات. هذه هي الغرزه هذه شابه ويعني وسهله شابه وسهله. يعني يخدموها لي هكذا ويديروا لي كما قلت لكم في الاخير يعني نعطيهم الحاشيه اللي يديروها في الكفرطه هذه كما قلت لكم. هذه البنات ديروا فيها 400 سطر باش تجيكم كبيره يعني حتى مني حتى تقريبا يتزوج ويخلي يتغطى بها ولا تتزوج. يعني مين تبغي تتزوج تريتي تقول تقيسها لامها وتقول لها تاي ما سحقش. هذه هي البنات هذه هي والحاشيه كما قلت لكم الحاشيه هذه الغرزه شابه بزاف انا عجبتني شابه بزاف والاخرى فني شابه بزاف يعني على الزوج ما شاء الله يعني شابين بزاف للزوج شابين بزاف كذا سي تري تري جولي. دونك كوم جي دي 400 غون دال لا لونغور اي 75 ماي دال لا لارجور. Aujourd'hui, on a fait deux motifs en même temps. Attendez, je vais vous montrer comment on va faire le hachis. Le hachis, on va faire ça. الحاشيه نديرولها هذه كيما قلت لكم هذه فاني نديرولها هذه الحاشيه هذه ما كيف نديرو الحاشيه في زوج كيف يعني نخرجوها لهم هذه. وهذه البنات نخدموها باللقم البرتقاليه ونخدموها عين على عين في الاول نكمصها عين على عين ومن بعد نبداو نديرو 4 سطور بالسي ان سي ان 4 سطور بالجي اكس جي اكس 4 سطور بالجي اكس 4 سطور بالسي ان غير يعني الجي نخلوها مديوره من بعد نديرو غير الاكس نبدلو غير الاكس هذه هاه هذه نديرو لها هذه نديرو لها نديرو لها الحاشيه تاعها كيما هكا. هذه هي البنات واللي هي مستعده يعني تخدم معنا هذا الغرزه هذه تعيط لي في الخاص. انا اليوم غادي ان شاء الله من نبدا نحط هذا الفيديو ان شاء الله نحطه وندير لكم يعني ندير لكم الواتساب في الفيديو هذا اللي هي تبغي تشارك مرحبا بها ندير لها هكذا ندير لها اسمها وندير في الغرزه تاعها اللي خدمتها في الفيديو تاعي ان شاء الله باذن الله تعالى. هكذا كيبقى لنا